دوستو سماعت فرمائيندا هڪڙي تحرير، تحرير جو عنوان آهي ٿوهر ۾ آئون، ٿوهر وين تون پنهنجو ٿان ڇڏي، ماروئڙن جي من ۾ مان ڇڏي، سرندي رهندي سدا سرت تنهنجي، نه ڏانڊو نه ڦلڙي نه ڪان ڇڏي. ها، آئون اهو ئي ڌوئر آهيان، جيڪو ڪجهه ڏينهن قبل سر، اولٽ، ٽونڪ، واڙي، ٿوهر ٻئي، ڦاٽل ۽ هالاڻي لڪ ڏانهن ويندڙ رستي جي رونق هوندو هوس. منهن مان ڳاڙهيون ڳاڙهيون ڦلڙيون ڦٽنديون هيون، پکين جا پهرا ۽ من لڀائيندڙ لاتيون هيون. ٻڪرين جا ٻيڪاٽ هوندا هئا. منهنجي ڀر ۾ ڀٽارين جي ڏڌ ۾ چانهه ڪاڙهڻ وقت دکايل باهه جو تمام ججهو دونهون ٻاڦ ۽ تپش مون اکين سان ڏٺي ۽ سر تي سٺي. ساڳي چانهه واري چلهه جي به چاهت مون کان کسي وئي. اڄ مون کان وليون به وڪڙ ۽ ڀاڪر ڇڏائي ويون. خاڪ جي کينڪار، پٿرن جي پيار ۽ پاٻوهه کان محروم ٿي ويس. مون به ڪئين طوفانن جا توبه ساهه سٺا هوندا. مون تي به ڪئين ميگهه ملهارون ٿيون هونديون. ماروئڙا مون مان مان ڦيرائيندا هئا. سانگيئڙا ساهه پٽيندا ۽ سڪون ماڻيندا هئا. پانڌيئڙا منهنجي ڇانو ۾ ويهي پگهر سڪائيندا هئا. ميهارن جي رهاڻن جو آئون مرڪز هوندو هوس. ۽ مون هيلوڪي بارش ۾ انيڪ آشائون ۽ اميدون لڳايون هيون، مگر منهنجي ڪل ارمانن تان واري وري ويئي ۽ آشائون ڀور ڀور ٿي ڀري ويون ۽ هيلوڪي بارش منهنجي هانء ۾ هر هڻي ۽ منهنجي حالت صحرا ۾ پاڻي جي بوند لاء ولکا هڻندڙ پياسي هرڻي جوڳي ڪري وئي. جيڪا هڻي ڏور کان لوڻياٺي واريء کي پاڻي سمجهي هيڏانهن هوڏانهن ملک هڻندي آهي. ساوڪون، رونقون، سرهايون، جبلن مان جايون ٺاهي وهندڙ چشما، پکين جون پياريون ٻوليون ۽ متل ميلا ڇڏي آئون سڪرات جي ساعتن ۾ پساهه پورا ٿيڻ لاء ولکا ماري رهيو آهيان. زمين، پهڻ، پٿرن ۽ ساٿاري وڻن کان منهنجا هيلوڪي. ميگهه ملهار واسطا ۽ ناتا ٽوڙي مون کي گهيلي هڪڙي ڇيلي جي ڪنڊ ۾ ڇڏي وئي. هاڻ آئون لاوارث لاش بڻجي چڪو آهيان. اهو لاش جنهن جو جنهن جي ڪو به واهر ناهي ڪندو. منهنجا پساهه پورو ٿيڻ جي پنڌ ۾ آهن. آئون مالوندن، ولرن ۽ ڌڻن کي گهوري ڏسان پيو، پر مون تي ڪنهن جي به نهار ڪونهي. منهنجي سيني مان ڇير ائين ڦوهارا ڪري ڦٽي نڪري رهيو آهي، جيئن جهنگ ۾ تازي ويامل ٻڪريء کان ڪو وحشي جانور ان جو ڇيلو جهپي، پنهنجي وحشت جي ور چاڙهي ۽ ڳڀو ڳڀو ڪري نڙيء جي نار ۾ ڏيئي ڇڏي. پوء ان ٻڪريء جي ٿڻن مان کير بي قابو ٿي ٿڻ ڦاڙي ڦوهارا ڪري وهندو آهي. آئون پنهنجي وجود جي اچانڪ فنا واري حالت تي لڙڪ لاڙيان پيو، پر مون لاء ڪنهن جي به اک آگميل ڪونهي. ساڳيون تنوارون، پڪارون ۽ چڙن چونگارون آهن، وڳ ولر آهن، دڻا آهن، ميلا متل، رنگ رچيل آهن، چوڌاري ساوڪ ۽ سڳنڌ آهي، پر آئون انهن مڙن کان پري رڃ طرف رڙيون ڪندو پيو وڃان. ڪو وقت هو جو آئون ڇپريء واري ڇانو جو حصو هوس، مگر هاڻي سڀني کان ڪوهين ڏور الوداع چئي کوکلو، سڪل ساٽو ۽ ڪچري ۾ تبديل ٿيڻ طرف وڃي رهيو آهيان.